به شبکه تلگرامی ما داخل شوید و شما از اولین ها شده MP3 ترجمه معنای قرآن را دسترس میکنید و همچنین در ویکتورین آزمون های ما نیز اشتراک میکنید. ما با هم پیش می رویم. خود یعنی بر سوره اعلا یعنی برتر در مکه نازل شده است و از 19 آیت عبارت است. اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. به نام الله بخشاینده مهربان. سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى. نام پروردگار بزرگ خود را به پاکی یاد کن، چنان که لایق بزرگی است. آن ذاتی که آفرید مخلوقات را و استوار داشت و آن ذاتی که اندازه معین کرد، سپس همه خلق را به آنچه مناسب می شوند راه نمود. والذی اخرج المرعى فجعله غثاء احوى. و آن ذاتی که چراگاه ها را رویانید سپس خشک و سیاه گردانید. سنقرئك فلا تنسى إلا ما شاء الله إنه يعلم الجهر وما يخفى. ما قرآن را برای تو ای رسول خواهیم خواند و تو دیگران را فراموش نخواهی کرد غیر آنچه الله بخواهد، همانا او آشکار و پنهان را می داند. و نیسرک لليسرى فذکر این نفعت الذکرى. و در کار تو و در همه امور دینی و دنیوی که به تو رو می نماید آسانی پدید می آوریم. ای رسول، اگر به قومت پند دادنت فایده کند پند ده. خود را عذاب مده در پند دادن شخصی که سرکشی می کند. سیذکر من یخشی و یتجنبها الاشقی. هر کسی که از الله می ترسد به زودی پند خواهد پذیرفت و بدبخت ترین فرد از آن پند دوری خواهد گزید. الذی یصلی النار الکبری. همان کس که در آتش بزرگ جهنم در افتد. ثم
ثم لا يموت فيها ولا يحيا. آنگاه در آنجا نه میرد که راحت یابد و نه زنده می شود که فایده بیند. قد افلح من تزكى. به درستی کسی که خود را پاکیزه داشت نجات یافت و ذکر اسم ربه فصلى. و رستگار شد هر که نام پروردگار خود را بر زبان آورد و برای رضاگی او نماز گزارید. بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى. بلکه شما ای مردم زندگی این جهان را از نعمتهای آخرت افضل می شمارید، حال آن که آخرت بهتر و پاینده تر است. إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. بیگمان این سخنها در کتاب‌های پیشینه نیز هست، کتاب‌های ابراهیم و موسی علیهم السلام. شما ترجمه معنای سوره اعلا یعنی برتر را شنیدید. در مکه نازل شده است و از 19 آیت عبارت است. از کتاب قرآن کریم و تفسیر در روش میسر به زبان تاجیکی گرفته شده است. به شبکه تلگرامی ما داخل شوید و شما از اولین ها شده MP3 ترجمه معنای قرآن را دسترس میکنید و همچنین در ویکترین آزمون های ما نیز اشتراک میکنید. ما با هم پیش میرویم. به نام الله بخشاینده و مهربان. السلام علیکم و رحمت الله و برکاته. تماشابینان عزیز، مخلصان شبکه قرآن دستور عمل انسان، هر یکی شما را خوش آمدید میگویم به شبکه ما و برنامه ما. این دم مستقیما صدا میدهد و اگر شما ما را میشنوید و اگر صدا هم خوب باشد در زیر چت ما نوشته کنید تا ما نیز معلومات پیدا کنیم و برنامه را یک جای با شما آغاز کنیم. من فکر میکنم که جهت های تکنیکی همه خوب است و شما صدا را میشنوید. خیلی خوب، خیلی خوب. و برنامه امروزه را تماشابینان عزیز من درباره قرآن آماده کردم سوال ها را و برنامه را با یک حدیث درباره علم آغاز میکنیم از کتاب باقی نکوکاران. از ابو هریره الله از وی راضی باشد روایت شده است که پیامبر صلی الله علیه و سلم فرمودند: آن که در راه رود که در آن علم را می جوید، الله برای او راه به سوی بهشت آماده می کند. و در حدیث دیگر چنین آمده است، از ابو هریره الله از وی راضی باشد روایت شده است که پیامبر صلی الله علیه و سلم فرمود: آن که به سوی هدایت دعوت کند، برای او مزد کسانی که از وی پیروی میکنند داده می شود، بدون اینکه از مزدشان چیزی کم شود. یعنی هر کسی که به سوی هدایت کسی را دعوت میکند به وی مزد داده می شود و از آن چیز کم کرده نمی شود. و از این خاطر برنامه ما نیست، برنامه است که ما و شما می توانیم علم در آن جویم. و چنانی که من یادداشت شدم برنامه امروزه ما دایر در موضوع قرآن است.
ва аз ин ро аз шумо хоҳиш мекардам, ки навори моро ба дигарон фиристед, то ки дигарон низ тавонанд бипайванданд ва то дигарон низ тавонанд дар барномаи мо имрӯз иштирок кунанд. Ва барномаи мо бори дигар такрор мекунам, мустақим садо пахш мешавад ин лаҳза ва шумо моро ҳар ҷое ки бошед тамошо кунед, мустақиман тамошо мекунед. Биёед ман ин лаҳза рақами геймпинро барои онҳое ки навакак ворид шуданд эълон мекунам ва зери чат низ навишта мекунам, то шумо тавонед дохил шавед. 418 25 80 418 25 80 метавонед ба воситаи ҳамин геймпин дохил ба барнома шавед. Ман ин лаҳза рӯи экранро иншааллоҳ кӯшиш мекунам барои шумо намоиш диҳам. аллакай бобо дохил шуданд, хушомадед. хеле хуб, Умар Ҳабиб низ дохил шуданд. марҳамат, тамошобинони азиз, метавонед дохил шавед ва рӯи экран шумо мебинед геймпинро. тарзи дохил шудан низ ба барнома хеле оддӣ ва осон аст. ҳар яки шумо метавонед иштирок кунед ва ҳар яки шумо метавонед як чизи хуб, чизи наве бароятон имрӯз низ пайдо кунед. яъне дар воқеъ дар барномаҳои қаблӣ мо дар бораи илму дониш аз оятҳои Қуръони Каримро низ гуфта гузашта будем. ва дар воқеъ чанд ояте ҳаст ки мо тарҷумаи маънои онро дар шабакаи Қуръон дастурамали инсон шунидагӣ ҳастем бо шумо. воқеан дар бораи илму маърифат, дар бораи дониш он ҷо гуфта мешавад ва то дохил шудани шумо, хуб, бубахшед тамошобинони азиз, хуб, баъзе ҷиҳатҳои техникӣ ман барномаро чанд рӯз пеш таври автоматикӣ карда будам ва имрӯз низ ана ҳамон ба таври автоматикӣ ин лаҳза баромад. Биёед ман то омода кардани геймпини нав иншааллоҳ ки чиз мекунем, худи ҳозир ислоҳ мекунем ва агар нашуд, ман як наворе барои шумо пешкаш мекунам ва баъд аз тамошо кардани он навор ба барнома аз сари нав дохил мешавем, чун ман чанд вақт пеш қисмати дониш ва санҷишро барномаро таври автоматикӣ карда будам. ин хуб хатои ман аст. иншааллоҳ ман ислоҳ мекунам. агар шумо зид набошед, ман ин лаҳза наворе бароятон пешниҳод кунам. тарҷумаи маънои сураро кӯтоҳ тамошо мекунем як ҷоя бо шумо ва иншааллоҳ ҳамагӣ 3 дақиқа иншааллоҳ ва баъд аз он боз бармегардем. агар шумо розӣ бошед, ман ислоҳ кунам он хаторо. хуб, ман ин лаҳза пешкаши шумо мекунам. тарҷумаи маънои сураро тақрибан 3 дақиқа меравад ва баъд аз он боз мепайвандем ва шумо метавонед дар барномаи мо иншааллоҳ ки иштирок кунед. сураи Одиёт, яъне аспони даванда, дар Макка нозил шудааст ва аз 11 оят иборат аст. Бисмиллаҳир-роҳманир-роҳим. ба номи Аллоҳи бахшояндаи меҳрубон. валъадияти ضبحا фалмурияти қадҳа. аллоҳ савганд ёд мекунад. савганд ба аспони тозандае ки нафасзанон ба тарафи душман ҳамла мекунанд. савганд ба аспоне ки ба наъли худ сангро зада оташ мебароранд.
فالمغيرات صبحا فأثرن به نقعا پس سوگند به اسبانی که بر مقابل دشمن بامدادان هجوم آورند و آنگاه در آنجا غبار برخیزانند. فوسطن به جمعا إن الإنسان لربه لکنود و آنگاه در آنجا در میان درآیند و دشمن را سرنگون سازند. به درستی که آدمی پروردگار خود را شکر نمی گوید. وإنه على ذلك لشهید به درستی او خود بر این گواه است. وإنه لحب الخير لشدید و او علاقه سخت با دارایی و مال دارد. افلا يعلم اذا بعثر ما في القبور آیا انسانی که مغرور است نمی‌داند الله تعالی مردگان را از گورهایشان برای حساب و جزا بیرون می آورد؟ وحصل ما في الصدور و آنچه در دلها از نیک و بد پنهان است آشکار شود. إن ربهم بهم يومئذ لخبير پروردگارشان در آن روز از حال آنها و عملهایشان آگاه است و هیچ چیزی از او پنهان نخواهد ماند. شما سوره عادیات را شنیدید، یعنی اسبان دونده. در مکه نازل شده است و از 11 آیت عبارت است. بار دیگر السلام علیکم و رحمت الله و برکاته برای همانهایی که نوکک به شبکه قرآن دستورالعمل انسان پیوست شدید و گیمپین رو من نوکک اعلان کردم. شما میتوانید با واسطه گیمپین نو 771 0219 داخل به برنامه شوید. مرحمت. خب خیلی خوب، مرحمت. 771 0219 میتوانید داخل شوید. خوش آمدید همانهایی که نوکک داخل به برنامه ما شدید. تا اون دمی که شما داخل میشوید و چون که من گفته گذاشتم درباره آیتی که الله سبحانه و تعالی میفرماید در سوره طه گفته گذارم کوتاه. الله تعالی میفرماید و بگو پروردگارم علمم را افزون گردان. سوره طه 114. و در آیت دیگر باشد در سوره زمر آیت 9 باشد چنین آمده است: بگو آیا برابرند آنان که میدانند و آنان که نمیدانند؟ و همچنین باز بارها من تکرار کردم و بار دیگر تکرار میکنم، یادرس میشم برای خودمون سوره مجادله آیت 11 را: فالله بلند میکند مرتبه آنانی را که از شما ایمان آوردند و آنان که و ایشان علم داده شده است. این سوره مجادله آیت 11 است. و ببینید که الله تعالی مقامی دانشمندان را زیاد گردانیده است. آیا ما نمیخواهیم که از دانشمندان باشیم، از آنهای باشیم که طلب علم کنند؟ از این خاطر همیشگی ما و شما باید که کوششمان را خرج کنیم تا که چیزی نوی را برای خودمون حداقل در یک روز یک حرفی باشد، یک آیتی باشد برای خودمون آموزیم. خوش آمدید. من میبینم که 15 نفر این لحظه علکی در قسمت اولی برنامه ما داخل شدند. خوش آمدید میگویم هر یک شما را و بیایید
қисмати аввалро иборат аз 10 савол аст. Оғоз мекунем. Баъзе саволҳо бениҳоят саволҳои оддӣ ва осон мо интихоб кардем. Ва имрӯз чуноне ки шумо мебинед аз як барномаи дигар низ истифода дорем, то ин ки барномаамон хубтар гузарад ва иншаалло умед дорем ки дар ояндаи наздик барномаро боз ҳам бо якҷоягии устодон гузаронем, то ки онҳо тавонанд дар баъзе масъалаҳо, мавзӯъҳо боз рӯшанӣ андозанд. Хуб, биёед қисмати аввалро ин лаҳза оғоз мекунем ва ман чатро низ мебинам. Алҳамдулиллаҳ, метавонам се ҷавоби дурусти чати шуморо низ хонам. ва агар ҳар яке шумо омода бошед, мо омода ҳастем. 30 сониягӣ вақт дорем дар ҳар як савол ва мо шумо метавонем ин лаҳза оғоз кунем. Зери навор ҳатман лайк монед ва наворро ба дигарон низ фиристед. қисмати аввали барномаро оғоз мекунем. бисмиллаҳ. саволи аввал. қуръон аз чанд сура иборат аст? 112, 114, 116 ва ё 110. аз чанд сура иборат аст қуръон? ҷавобҳои шумо. ва мо ба шумо чанд 30 сония вақт дорем барои ҳар як ҷавоб. Омари Форух, ҷавоботон дуруст аст. аз ҷониби ман ҷавоби дуруст омад. Муттаҳид, ҷавоботон дуруст аст ва 14 нафар ҷавоби дуруст гуфтанд дар барномаи мо. Дар дохили барнома ман шуморо табрик мекунам. биёед бубинем ки ба пеш баромад. дар ҷои аввал Умар Ҳабиб, баъдан Мадина, Умар, Бобо ва Муслима, онҳое ки дар ҷойҳои намоён қарор доред. Табрик мекунам шуморо. сухани пок чун ки решааш дар замин устувор ва шохаҳояш боло ба сӯи осмон аст. ҷои нуқтаро пур кунед. Чун дарахти пок аст, чун решаи пиёз аст, чун давлат аст, чун гавҳар аст. Кадомаш дуруст аст? Сухани пок чун чӣ аст? Ин дар сураи 14 ояти 24 омадааст. хоб, инак ҷавобҳои шуморо мо қабул кардем ва ман мебинам чанд аллакай ҷавобҳо омода расид ба мо. хоб, 9 нафар ҷавоби дуруст гуфтанд. Сухани пок чун дарахти пок аст, ки решааш дар замин устувор ва шохаҳояш боло ба сӯи осмон аст. дар чати мо касе ҷавоби дуруст нагуфт, вале дар дохили барнома 9 нафар ҷавоби дуруст гуфтанд. биёед ба шарҳи анаҳмӣ мегузарем. дар сураи Иброҳим омадааст. дар ояти 24 айнан мехонам. Оё намедонӣ эй расул ки Аллоҳ чӣ гуна мисол меорад? Сухани пок чун дарахти хурмо пок аст, ки решааш дар замин устувор ва шохаҳояш боло ба сӯи осмон аст. биёед бубинем ки ба пеш баромад. дар ҷои аввал Умар Ҳабиб, Мадина, Умар, Муслима ва Фарух, онҳое ки дар ҷойҳои аввал қарор доранд. ва геймпини мо 7710219. ҳама онҳое ки мехоҳанд ин лаҳза дохил шаванд, марҳамат, шумо метавонед дохил шавед. хуб, ба саволи дигар мегузарем. Саволи дигар марбут ба саволи аввал аст.
дар сураи Иброҳим ояти 24 сухани пок гуфта чӣ дар назар дошта шудааст? вариантҳо: сухани шоҳон, сухани камбағалон, калимаи шаҳодат, калимаи садонок. кадомаш дуруст аст? навакак ана ҳамин оятро мо шумо хондем. сухани пок гуфта чӣ дар назар дошта шудааст? ҷавобҳои шумо. чати мо хомӯш аст. хеле чати мо хомӯш аст. ва 14 нафар ҷавоби дуруст гуфтанд. бале, биёед акнун мегузарем ба қисмати ба шарҳи кӯтоҳи ана ҳамин сура. сураи Иброҳим ояти 24. оё намедонӣ, эй расул, ки Аллоҳ чӣ гуна мисол меорад сухани пок? чун дарахти хурмо пок аст, ки решааш дар замин устувор ва шохаҳояш боло ба сӯи осмон аст. ва он калимаи тавҳид аст. ла илаҳа иллаллоҳ. чун дар тарҷумаи дигар низ чунин омадааст. ман маънои онро мехонам. эй паёмбар, оё надидӣ, ки Аллоҳ таоло чӣ гуна масал задааст калимаи пок, яъне ла илаҳа иллаллоҳ, ҳамчун дарахти нахли таноманду покест, ки решааш дар дохили замин устувор аст ва шохааш бар осмон сар баровардааст. яъне инҷо он калимаи тавҳид дар назар дошта шудааст, яъне ла илаҳа иллаллоҳ. хуб, биёед акнун бубинем кӣ ба пеш баромад, тамошобинони азиз. умар ҳабиб дар ҷои аввал, муслима, мадина, умар ва фарух онҳое ки дар ҷойҳои пеш қарор доред. ва мебинам ки Иброҳим низ пай ҳам ба чанд саволи мо ҷавобҳои дуруст гуфтанд ва хеле хуб кӯшишҳо доранд ки ба пеш бароянд. хуб, дар дохили чати мо Айниддин ҷавоби дуруст гуфтанд, Муттаҳид ҷавоби дуруст гуфтанд, Далер Ҳоҷиматов ҷавоби дуруст гуфтанд. 3 нафаре ки дар боло ман дидам. ва хуб, биёед ба саволи дигар гузарем. аз ҳама дарозтарин ояти Қуръон дар бораи бахшиш, дар бораи қарз, дар бораи волидайн ва ё чунин нест? аз ҳама дарозтарин ояти Қуръон дар бораи чӣ аст? ҷавобҳои шумо. хуб, 30 сония вақт дорем. дар бораи бахшиш, дар бораи қарз ва ё дар бораи волидайн ва ё чунин нест? хуб, 4 нафар ҳамагӣ ҷавоби дуруст гуфтанд. аксарият ҷавобҳояшон ҷавобҳои хато буд. ва бале, ин дар сураи Бақара омада расидааст ва дар бораи қарз аст. дар дохили барномаи мо Айниддин гуфтанд ки сураи Бақара гуфтанд. дар сураи Бақара. бале, биёед ана ҳамин оятро дида мегузарем, чун дар воқеъ бовар кунед, донистани мову шумо ин бурд кардани мову шумо аст. сураи Бақара ояти 282. хуб, ман инҷо омода карда будам. сари нав як бори дигар маънояшро дида мегузарем бо шумо. дар воқеъ ояти хеле ва хеле дароз аст. ман кӯтоҳ маънояшро хонда мегузарам, чун бениҳоят осон аст маънояш. яъне дарки маъноро ба баробари гӯш кардан мо ва шумо мефаҳмем. ман маънояшро мехонам. он касоне ки имон овардаед, агар ба ҳамдигар то муддати муайяне қарзе додед, онро бинависед барои ҳифзи мол ва дафъи низо, ва бояд ки онро нависанда бо инсоф нависад.
و هیچ نویسنده نباید به خاطر خویشاوندی یا به خاطر دشمنی از نوشتن آنگونه که الله به او آموخته است دست کشد. پس باید بنویسد و کسی که حق بر اوست یعنی قرض گیرنده املا کند و کاتب از پروردگارش بترسد و چیزی از آن کم نکند. پس اگر قرض گیرنده شخصی بی‌عقل و نادان یا ناتوان بود یا نمیتوانست املا کند، باید سرپرستی او به عدل و انصاف املا کند و دو گواه از مردان مسلمان بالغ و عاقل از اهل عدالت بگیرید و اگر دو مرد نبود پس یک مرد و دو زن از گواهانی که میپسندیدید، تا اگر یکی از آن دو زن فراموش کرد دیگری با او یادآوری کند و هرگاه گواهان برای گواهی دادن دعوت شوند نباید رد کنند و از نوشتن قرض طبق وعده‌اش خواه کم باشد یا زیاد خسته نشوید. این نوشتن با انصافترین حکم است نزد الله و درستترین راه برای گواهی دادن و قریبتر از آن است که دچار شک نشوید، مگر این که سودای نقدی باشد که در میان خود دست به دست میکنید. پس در این صورت بر شما گناه نیست که آن را ننویسید و چون خرید و فروش کردید باید گواه بگیرید برای دفع نزاع و نباید نویسنده و شاهد زیان بیند و اگر چون این کاری کنید از فرمان الله سرپیچی کرده اید و از الله بترسید و الله نیکی دنیا و آخرت را به شما می آموزد و الله بر هر چیز داناست. یعنی ببینید تماشابینان عزیز، اینجا درستترین آیت در سوره بقره درباره قرض آمده است از این واریانت هایی که ما در پیش داشتیم و این باز یک درکی معنا برای ما و شما بود. واقعا امروز ها کم نیستند که از همدیگر قرض میگیرند، اما شاید قرض دهنده یا قرض گیرنده فراموش کند. از این خاطر ببینید که زیاد از 1000 سال 1400 سال پیش الله تعالی این را الکی برای ما و شما آموخته است چگونه باید که ما رفتار کنیم. یعنی همه علم در داخل یک کتاب الله هست که آن را اگر ما و شما خوانیم و کوشش کنیم پند زیاد میگیریم و در واقع چنین است. بیایید میگذاریم به قسمتی که به پیش گذشت و بعد از آن دوام میدیم با شما انشاءالله. در جای اول عمر، در جای دوم امیر شاه میرزایف، عبدو، عمر حبیب و مسلم آنهایی که در جایهای نمایان قرار دارید. من شما را تبریک میکنم. نام کدام خویش پیامبر صلی الله علیه و سلم در قرآن ذکر شده است؟ حمزه، عبدالمناف، علی، ابولهب. نام کدام خویش نزدیک رسول الله صلی الله علیه و سلم در قرآن ذکر شده است؟ جواب های شما. و من چت را نیز میخوانم. هر کسی که در داخل برنامه ما نیستند میتوانید در چت ما نیز نوشته کنید. بله، 15 نفر جوابی درست گفتند. بله، ابولهب. بله، سوره مسد درست گفتید آنهایی که در چت ما نوشته کردند. خب 3 جواب اول را خوانم. متحید و ریفاروق، خب دلیر حاجماتف و اکثریت جواب های درست نوشتید و اکثریت در داخل برنامه ما نیست جوابی درست گفتند. هلاک بود ابولهب. درباره معنای همین سوره ما در برنامه گذشته با یکی از استادان گفته گذاشته بودیم و شما میتوانید به برنامه ما برگردید و آن را تماشا کنید.
و بیایید میگذاریم به قسمتی که به پیش گذشت. عمر در جای اول همگی به 5 سوالی ما، یعنی به همه سوالهای ما جواب درست گفتند عمر، و از این خاطر در جای اول هستند. امیر شاه میرزاєв در جای دو، عبدو، عمر حبیب و مدینه آنهایی که در جایهای نمایان قرار دارید. من شما را تبریک میکنم. نام کدام زن در قرآن آمده است؟ از وریانت هایی که در پایان: خدیجه، سمیه، مریم و یا نگینه. نام کدام زن در قرآن آمده است؟ خیلی خوب، جواب های درست را من میبینم. عمر فاروق جوابی درست گفتید. بعد میر جانوف جوابتان درست است. دلیر حاجی مطوف جوابتان درست است و 15 نفر در داخلی برنامه ما نیست جواب های درست گفتند. بله، نام سوره حتی با نام مریم آمده است و این بود جوابی درست. در جای اول عمر امیر شاه میرزاєв به 6 سوال ما جواب های درست گفتید. خیلی خوب. مدینه، عمر حبیب و مسلمه آنهایی که در جایهای نمایان قرار دارد. من شما را تبریک میکنم. خیلی خوب، کوشش های خوب است. کوشش های خوب است. مرحمت، باز زیادتر کوشش میکنیم تماشابینان عزیز و من چت را نیست انشالله میخونم. واقعا اینجا در چتی ما نوشته کردن بیایید چت را نیست میتوانیم. و خب آغاز ماه ذوالحجه است و واقعا باید که کوشش های زیاد کنیم در عبادت نیست. تشکر زیاد برادر عزیز برای چنین SMS خوب. و به سوالی نوبتی میگذاریم. جای خالی را پر کنید. موسی به قوم خود گفت الله فرمان میدهد که گاوه را بکشید، شتوره را بکشید، بوزه را ضبط کنید یا خروس را ضبط کنید. کدامش درست است؟ موسی به قوم خود گفت در سوره بقره آیه 67. الله فرمان میدهد که. جواب های درست شما: و 30 ثانیه وقت داشتیم. جواب درست از من آمده رسید، از القاری، از دلیر حاجی مطوف. جواب های درست بود و 15 نفر در داخلی برنامه ما نیز جواب های درست گفتند. بیایید همون سوره بقره را دیده میگذاریم و بعد از آن دوام میدهیم. در سوره بقره آیه 67 معنای آن چنین است: ای بنی اسرائیل، جنایتی گذشتگان خود سرکشی و جدالشان با موسی علیه السلام را به یاد آورید که آن وقت موسی به قوم خود گفت الله فرمان میدهد که گاوه را بکشید. خود پسندانه گفتند آیا ما را مسخره میکنی؟ گفت به الله پناه میبرم که از نادانان، یعنی مسخره کنندگان باشم. یعنی موسی علیه السلام به قوم خود میگوید که گاوه را بکشید. چون بعضی ها اینجا اشتر را انتخاب کردند، بعضی ها خروس را انتخاب کردند. چون نیست، گاوه را بکشید. و خب تشکر زیاد به آنهایی که دستگیری دارد. الله شما راضی باشد. و خب بیایید ببینیم کی به پیش برآمد. 15 نفر جوابی درست گفتند. عمر در جای اول، عمر حبیب جای دو، امیر شاه میرزاєv، مسلمه و مدینه آنهایی که در جایهای نمایان قرار دارد. خیلی خوب. و
ба саволи дигар мегузарем. мувофиқи оят Аллоҳ чанд нав чорпоён офарид? 8, 3, 2 ва ё 5. мувофиқи оят Аллоҳ чанд нав чорпоён офарид? сураи Зумар. Аз Зумар. хуб, 7 нафар ҷавоби дуруст гуфтанд. мувофиқи оят Аллоҳ 8 нав чорпоён офарид. ва дар дохили барномаи мо Айниддин ҷавоби дуруст гуфтанд, ман ҷавоби дуруст гуфтанд. хеле хуб, ва биёед акнун рӯшанӣ меандозем онро. 7 нафар ҷавоби дуруст гуфтед, хеле хуб. дар сураи Az-Zumar омадааст, маънояшро ман мехонам. дар ояти 5 ва 6 биёед яку як бора ояти 6-ро мехонем, маънояшро. Эй мардум, шуморо аз як тан биёфарид, ки ӯ одам аст, ва аз он як тан занаш Ҳаворо офарид, ва бароятон аз чорпоён 8 ҷуфт 8 нав биёфарид, нару мода, аз шутур, гов, гӯсфанд ва буз. шуморо дар шиками модаронатон дар чанд марҳала дар даруни торикиҳои сегона офариш бахшид. ин Аллоҳи якто ки ҳама ин чизҳоро биёфарид. парвардигори ҳақиқӣ ва маъбуди шумост. фармонравоӣ дар дунё ва охират аз они ӯст. Аллоҳе барҳақ ҷуз ӯ нест. пас чӣ гуна аз ибодати вай ба сӯи парастиши дигарон баргардонида мешавед? инҷо савол омадааст. ва мувофиқи оят сураи Зумар ояти 6 8 нав чорпоёнро Аллоҳ офаридааст. ва ин буд ҷавоби дуруст. ва биёед акнун бубинем ки ба пеш баромад. умар дар ҷойи аввал, Фарух, Мадина, Умар Ҳабиб, Амиршоҳ Мирзоев, онҳое ки дар ҷойҳои намоён қарор доранд. Умар ҳамагӣ ба 8 саволи мо ҷавобҳои дуруст гуфтед. Хеле хуб. ва воқеан инҷо Умар Шарипов навишта карданд дар чати мо. хуб, иншаалло мо боз кӯшиш мекунем осонтар кунем саволҳоро, ва дар оянда боз иншаалло осонтар хоҳем кард. Аммо муҳимаш бурд кардан нест, чун ҳамаи мо ба хато роҳ медиҳем. аз ин хотир муҳимаш он ки мо шумо тавонем дар давоми гузаштани ҳамин барнома як чизи навро барои худамон биомӯзем. иншаалло шумо дуруст дарк мекунед моро. ва Талер Ҳоҷиматов пурсиданд чӣ гуна тарзи дохилшавӣ. Тарзи дохилшавӣ Kahoot нуқта IT дохил мешавед. Kahoot нуқта IT дохил мешавед ва дар ҷое ки GamePin навишта шудааст, GamePin поёни экранро нигоҳ кунед. Дар поёни экран GamePin ҳаст. 7710219 онро пахш мекунед ва дар ҷое ки никнейм навишта шудааст, ба худатон тахаллус интихоб мекунед ва шумо ҳатман дохил ба барнома мешавед. ин хеле оддӣ ва осон аст ва ҳатто аз истифодаи як телефон метавонед ҳам иштирок кунед ва ҳам тамошо кунед. биёед ба саволи 9 мегузарем. ҷойи холиро пур кунед. Аллоҳ шоҳи осмону замин аст. дар сураи Нур ояти 25 ояти 35 ё Аллоҳ соҳиби мулку замин аст, ё Аллоҳ нури осмонҳову замин аст, ё намедонед кадомаш дуруст аст. ҷойи холиро пур мекунем аз истифодаи сураи Нур ояти 35. бале, ва 5 нафар ҷавоби дуруст гуфтед.
الله نوری آسمان ها و زمین است. موافقی؟ سوره نور آیتی 25. و ترجمه معنای همین سوره در شبکه ما هست. شما میتوانید آن را گوش کنید و بیایید من این لحظه عیناً میخونم معنای سوره نور النور آیتی 35 را. الله نوری آسمان ها و زمین است. مثل نور او یعنی قرآن در دل مؤمن است، چون چراغدانی است که در آن چراغ باشد. آن چراغ درون شیشه و آن شیشه چون ستاره درخشنده. ببینید که چگونه مرتبه بالا دارد هر کسی که قرآن را حفظ کرده است. و در دوامش چنین آمده است: از روغن درخت پربرکت زیتون که نه شرقی است و نه غربی است، روغنش از شفافیش روشنی بخشد، هرچند آتش به آن نرسیده باشد. نور بالای نور است. الله هر کس را که بخواهد به آن نور یعنی قرآن هدایت می نماید و برای مردم مثل ها می آورد و الله تعالی بر همه چیز داناست. این بود که تا درباره معنای آیت 35 سوره نور. و بیایید که به پیش گذشت میبینیم. خب من چت رو فراموش کردم، ببخشید. چت رو میخونم. در چت جوابی درست از القوری آمده رسید و بعد از آن از مهاجرانی دور از وطن آمده رسید. خیلی خوب. ترجیح اول: عمر، جای دو مدینه، امیر شاه میرزا، فروخ و علی، آنهایی که در جایهای نمایان قرار دارید. من شما را تبریک میکنم و عبدالله نیز به 3 زینه بالا برآمدید. کوشش کنید و انشالله شما نیز به بالا خواهید برآمد. بیایید به سوال آخر گذاریم. در قصه قرآنی قابیل و هابیل کدام پرنده یادرس شده است؟ حکه، زاغ، کبوتر، فراشتروک. کدامش درست است؟ در قصه قرآنی قابیل و هابیل کدام پرنده یادرس شده است؟ در چت نیز نوشته کنید، من میخونم انشاءالله جوابهای شما را. عمر ابن الخطاب جوابتان درست است. دلیر حاجی معطوف جوابتان درست است. مصعب جوابتان درست است. بله زاغ و 11 نفر در داخل برنامه ما نیست جوابهای درست گفتید. بله زاغ. و بیاید کتا شرح میدیم. کتا شرح میدیم انشاءالله. خب سوره مائده آیتی 31. بهتر میشد اگر از بالا از 30 آغاز کنیم. در آیت 30 چنین آمده است. معنایش را من میخونم. معنای قرآن کریم به زبان تاجیکی سوره المائده آیت 30: هوای نفسی یعنی قابیل او را به کشتن برادر واداشت و او را کشت و از جمله آن زیانکاران گردید که آخرتشان را به این دنیا فروختند. در دوام آن بعد از آن که قابیل برادرش را کشت ندانست جسد برادرش را چیکار کند. این تفسیر است. بعد از آن پس الله زاغی را فرستاد تا زمین را بکاود و به او نشان بدهد که چگونه جسد برادر خود را دفن سازد. گفت وای بر من، نتوانم مانند این زاغ باشم و جسد برادرم را دفن کنم. پس او از گروه پشیمان شدگان گشت. سرانجام همه گناه ها پشیمانی و زیان است. این از تفسیری سعدی آمده است. و
чунонки савол гуфта гузаштем, қиссаи қуръони Қобилу Ҳобил, парранда, он парранда зоғ будааст. Инак қисмати хуби барномаи мо омада расид. Биёед акнун мебинем киҳо ҷойҳои беҳтаринро имрӯз дар барномаи мо сазовор гаштанд. ҷойи сеюм насиби Амир Шомирзоев кардид. Ман шуморо табрик мекунам. Мадина дар ҷойи дуюм ва дар ҷойи аввал Умар, ман шуморо табрик мекунам. Ҳамаи шуморо самимона табрик мекунам. Ва Фаррух ҳамчунин Али низ дар ҷойҳои намоён қарор доштед. Табрик мекунам ҳар яки шуморо. Воқеан рақобати хеле хуб буд ва воқеан табрик мекунам шуморо. Дар воқеъ шумо беҳтарин кӯшишҳо кардед ва иштирок кардед ва тавонистед ки дар барномаи мо ҷойҳои намоёнро сазовор кардед. Табрик мекунам ҳар яки шуморо. ва агар омода бошед, мо қисмати дигари барномаро ин лаҳза пешкашатон месозем ва то тавонем дар барнома якҷоя бо шумо иштирок кунем. Инак ман қисмати дуро ин лаҳза оғоз мекунам иншааллоҳ. хеле хуб, ва кодро ман ин лаҳза ба шумо эълон мекунам, то ки навишта кунед ва дохил ба барнома шавед. хуб, тамошобинони азиз, марҳамат дохил шавед. 145 77 33 ин аст геймпини навбатӣ барои барнома ва ҳамаи шумо метавонед дар барномаи мо иштирок кунед. хеле хуб, 145 77 33 ин аст геймпини нав барои бозӣ. хушомадед ҳар яки шумо ба барнома. Мебинам ки 17 нафар шудем. Хеле хуб, 18 нафар. дар воқеъ бовар кунед, вақте ки онҳое ки мехоҳанд иштирок кунанд зиёдтар бошад, мо низ бо шавқ омода мекунем барномаро, чун тавонем ки ҳам худамон як чизи навро бароимон биомӯзем ва ҳам шумо низ аз чизи наве бархурдор бошед. хайр аст, 18 нафар дохил шуданд ва агар боз каси дигар мехоҳад дохил шавад, каҳуд нуқтаи т навишта кунед. дар ҷое ки геймпин навишта шудааст 145 77 33 навишта мекунед ва дар ҷое ки никнейм навишта шудааст ба худатон тахаллус интихоб мекунед. ин аз тарзи осон дохил шудан ба барнома аст. хеле хуб, 18 нафар дохили барномаи мо ҳастанд. бале, чунин аст. Абубакри Ҳалим навиштанд ки кай ҳазорҳо мешуда бошем. Иншааллоҳ мешавем. ва ин барнома дар 10 солаҳои охир низ барномае ки кӯҳна нахоҳад шуд, чун дар ин барнома ягон чизе нест ки барнома мисли баъзе барномаҳои дигар кӯҳна шаваду дигар тамошо накунанд. яъне
чандин сол баъд низ ин барномаро иншааллоҳ мардум тамошо мекунанд ва баҳра мебаранд, чун ҳар чизе ки мо гуфта мегузарем ва ҳар чизе ки мо ёдрас шудем аз Қуръони Карим аст ва аз суннати Расули Аллоҳ саллаллоҳу алайҳи ва саллам аст. Аз ин хотир солҳо мегузараду ин барнома фоидаи худашро иншааллоҳ меорад ва ҳама онҳое ки дар дохили барномаи мо иштирок мекунанд ва номҳои шумо инҷо ҳаст, шумо низ яке аз сабабҳо ҳастед ки аҷр иншааллоҳ дуо мекунем ки аз онҳое ки барномаро омода карданд кам намешавад иншааллоҳ, чуноне ки мо гуфта гузаштем дар ҳадисе ки дар оғози барнома ёдрас шудам ва ба номи шумо низ иншааллоҳ аҷру савоби зиёд, хеле зиёд иншааллоҳ ки навишта хоҳад шуд, чун шумо имрӯз дар барномаи мо иштирок мекунеду мо барномаро омода кардем ва агар шумо набошед барнома низ омода намешуд. Аз ин хотир ҳар яки мо шумо сабаб ҳастем. Аллоҳ подоши нек барои ҳар яки шумо дар алоҳидагӣ ато кунад. хайр аст, ман чатро низ мехонам. Инҷо Умари Форух навишта карданд ки дар бораи саҳобаҳои киром низ саволҳо кунед. Иншааллоҳ мекунем, чун дар воқеъ ман мефаҳмам шуморо ва ба чӣ хотир чунин савол кардед, чун ба қавле ана ҳамон заряд гирифтани мову шумо аз қиссаҳои рӯзгори саҳобагон аст. Ман инро дарк мекунам ва дар оянда ҳатман мекунем. ва чун дар бораи саҳобагон, дар бораи тобеин ки суҳбат кунем, агар боз беҳтар мешуд ки дар барномаи мо аз аҳли илм иштирок кунанд, чун шарҳ диҳанд, чун баъзе маълумотҳое ки саҳеҳ нест аз он истифода накунем. Аз ин хотир мо айни ҳол фақат тарҷумаи маънои Қуръонро истифода мекунем, чун хато набошад. дар оянда иншааллоҳ аҳли илм низ кӯшишҳо доранд, онҳо низ пайваст ки шуданд ба барномаи мо. воқеан мисле ки шумо гуфтед, аз зиндагиномаи ҳаёти саҳобагон низ чӣ мекунем, саволҳо омода мекунем иншааллоҳ. ва агар дар хотир дошта бошед, аз сирати Расули Аллоҳ саллаллоҳу алайҳи ва саллам дар барномаҳои гузашта мо саволҳо омода кардем ва ҳатман ба шабакаи замони донистан низ пайваст шавед, чун ман барномаи автоматикӣ ба таври автоматикӣ ана ҳамин дониш ва санҷишро дар замони донистан гоҳ-гоҳ пешниҳоди шумо мекунам. Яъне шумо бидуни барандаи барнома метавонед ба саволҳо ҷавоб гӯед. Яъне тақрибан 1 соат барнома омода мешавад ва шомгоҳҳо ман он барномаро баъзе аз шомгоҳҳо барои шумо иншааллоҳ пешниҳод мекунам. Яъне такрори барномаҳо меравад. Аз ин хотир ҳар касе ки мехоҳад худаш мустақилона бидуни барандаи барнома дар барномаи дониш ва санҷиш иштирок кунад, марҳамат ба шабакаи замони донистан низ пайваст шавед, обуна шавед. ҳар гоҳе ки дониш ва санҷиши нав онҷо пайдо ки шуд, ба шумо маълумот омада мерасад ки барнома оғоз шуд, шумо метавонед дар он иштирок кунед. ман дар шабакаи телеграмӣ низ силкаи онро равон мекунам. ҳар касе ки айни ҳол зиёда аз 500 нафар ҳастанд дар шабакаи телеграмии мо, шумо низ ба он обуна шавед. дар шабакаи телеграмӣ шумо маълумот пайдо мекунед ки кадом вақт барномаи дониш ва санҷиш пешниҳоди шумо мешавад. хуб, биёед 22 нафар ҳастем ва ман ин қисматро низ омода кардам ва якҷой бо шумо оғоз мекунем. бисмилlah. чанд сураҳои Қуръон бо номи пайғамбарон омадааст? 6 то, 10 то, 4 то ё 120 то? чанд сураҳои Қуръон номи пайғамбаронро дорад? ба хотир биёред. сураи Нӯҳ ҳаст, сураи Ҳуд ҳаст, сураи Муҳаммад ҳаст, сураи Юнус ҳаст, сураи Юсуф ҳаст,
و من با دستم اشاره نکردم. هر کسی که خب کوشش کرد اوکی فهمید. برای 6 تا. برای 6 تا. و چت ما خاموش است. متاسفانه کسی در چت نوشته نکرد چند سوره. 7 نفر جوابی درست گفتید. بیایید اکنون ببینیم کیا به پیش برآمد. فروخ سن گفت جوابتان درست است. در جای اول مسلمه، جای دوم احمد، عمر حبیب، علیشیر و آمینه، آنهایی که در جایهای نمایان قرار دارید. من شما را تبریک میکنم. سوال 2: کدام سوره قرآن آخران نازل شده است؟ الفلق، اخلاص، النصر، النازیات. کدامش درست است؟ بعد از کدام نازل شدن کدام سوره میفهمند که محمد صلی الله علیه و سلم نیز ابدی زندگی نمی کند؟ کدام سوره بود؟ بله، النصر. و 8 نفر در داخل برنامه ما جوابی درست گفتند. هرچند که میگویند که سوال ها مشکل است، اما برای آنهایی که در برنامه ما اشتراک میکنند واقعا مشکل نیست. ببینید که نفران زیاد جواب های درست گفتند. بله، النصر. و من همین روز سوره النصر آیتی 3 را خوانده بودم، تفسیر معنای آن را خوانده بودم. واقعا انشالله عین حال وقت کم است، نباشد خیلی میخواستم که آن را برای شما گفته گذارم، چون ما برنامه در شبکه حکمت تیوی نیز آماده کرده بودیم درباره رسول الله صلی الله علیه و سلم و لحظه های آخران حیات رسول الله صلی الله علیه و سلم. آن را اگر شما تماشا کنید واقعا آنجا یک تکان دهنده و تاثیر بخش است و درباره همین آیت نیز گفته می شود. سوره النصر. خب بیایید ببینیم کی به پیش برآمد. مسلمه در جای اول، احمد، علیشیر، فاطمه و عبدالله نیز در جاهای نمایان قرار دارند. شما تبریک میکنم و بیایید به سوال دیگر گذاریم. در کدام ماه قرآن نازل شده است؟ در ماه رجب، در ماه شوال، ذوالحجه و یا رمضان؟ در کدام ماه قرآن نازل شده است؟ با دلیل آیت های قرآن. جواب های شما. 30 ثانیه وقت داشتیم و چت ما متاسفانه خاموش. بله، جوابی درست از جانب عمر فاروق، سیف الدین، سلمان فارس و سلیم رحیموف آمده رسید و 16 نفر همگی در برنامه ما نیست جواب های درست گفتند. خیلی خوب. لا اله الا الله محمد رسول الله نیز جوابی درست گفتند. خیلی خوب. و البته هر یکی شما میدونید سوره بقره آیت 185، چون در ماه رمضان قریب هر روز همین آیت را ما پیشنهاد شما میکردیم، چون دلالت میکند به آن که قرآن کریم در شب در ماه رمضان نازل شده است. و بیایید ببینیم که به پیش برآمد. مسلمه، احمد، علیشیر، عبدالله و فاطمه آنهایی که در جایهای نمایان قرار دارد و علی کمالوف نیز به زینه‌های بالا میبرند. من شما را تبریک میکنم. نام‌های دیگر قرآن کدام هاست؟ فرقان، تنزیل، ذکر، کتاب، نور، دانش، علم، چشمه، داستان، قصه، روایت، بخاری، مسلم و صحیح. کدامش نام‌های دیگری قرآن داخل می شود؟ از وریانت هایی که شما در پایان می بینید.
جوابهای فروخ زن گفت جوابتان درست. بله. فرقان، تنزیل، ذکر، کتاب، نور، این همه نام های دیگری قرآن است و در قرآن نیز ذکر شده است. یعنی با همین نام هایی که شما میبینید قرآن ذکر شده است. و البته جواب های درست از جانب من جواب های درست را نشان میدم به شما. اولین شده سلیم رحیموف نیز جواب درست گفتند. مسلمان که اسلام جواب درست گفتند. عمر ابن خطاب جواب درست گفتید. عین دین گیایف جواب درست گفتید. بیایید ببینیم کی ها به پیش برآمدند. مسلم، احمد، عبدالله، فاطمه و امینه آنهایی که در جایهای نمایان در جایهای اول قرار دارید. من شما رو تبریک میکنم. خیلی خوب و انشالله که صدا همه خوب است و ما دوام میدیم. کدام سوره به بسم الله آغاز می شود؟ التوبه، النور، نمل و یا فاتحه. کدام از سوره ها به بسم الله آغاز می شود؟ جواب های شما چت را نیز می خوانم اگر شما جواب های درست نوشته کنید. بله، جوابتان درست است. سیاویدین سعید قلوف. سیفیدین غنیف جوابتان درست است و جواب های درست. ماشاءالله. خیلی خوب. سوره التوبه به بسم الله آغاز می شود. 12 نفر جواب درست گفتید. در جای اول مسلمه، جای دوم احمد، عبدالله، فاطمه، امینه آنهایی که در جایهای نمایان قرار دارد و امید نیست 4 زینه به بالا برآمد. تبریک میکنیم. نامی کدامی از پیغمبران در قرآن زیادتر آمده است؟ عیسی علیه السلام، موسی علیه السلام، ابراهیم علیه السلام و یهود علیه السلام. نامی کدامی از پیغمبران در قرآن زیادتر ذکر شده است؟ خب جوابی درست رو من میبینم از جانب دلیر حاجی معطوف. جوابتان درست است. بله. خیلی خوب. و 10 نفر در داخلی برنامه ما نیز جوابهای درست گفتند. بله. موسی علیه السلام. همگی کمترین ها جوابهایشان خطا بود و اکثریت جوابی درست گفتید. خیلی خوب. کی به پیش برآمد؟ مسلمه در جای اول، احمد، عبدالله، امینه و فاطمه آنهایی که در جایهای نمایان قرار دارد. 4 نفری که در بالا شما میبینید پای هم به 4 سوال های ما جواب های درست گفتند. خب ما اینجا یک جواب کسی سید جعفر نوشته کردند که عیسی نه موسی علیه السلام بود. جوابی درست. و بیایید به سوالی دیگر گذاریم. ابراهیم علیه السلام در دعا کدام شهر را در نظر داشت؟ در سوره بقره آیه 126. القدس، مکه، یثرب و یا مسکو. ابراهیم علیه السلام در دعا کدام شهر را در نظر داشت؟ سوره بقره آیه 126. 30 ثانیه وقت داشتیم و جوابهای شما را ما قبول کردیم. جوابهای درست از باز صبور آمده رسید. علی شیر عظیم جوابتان درست بود. ولی سرپرست ما لا اله الا الله محمد رسول الله جوابتان درست بود. فروخ زن گفت جوابتان درست بود. بیایید
میخوانیم من همون سوره بقره آیت 125 و 126 را. ای پیامبر به یاد آر وقتی که کعبه را جای جمع شوی، یعنی برای حج، عمره، طواف و نماز و مکان امنی مردم ساختیم و دشمن به آنجا غیرتی در آمدن ندارد و گفتیم مقام ابراهیم را نمازگاه خیش گیرید. و سوی ابراهیم و پسرش اسماعیل وحی فرستادیم خانه مرا برای طواف کنندگان و اعتکاف کنندگان و رکوع و سجده کنندگان پاکیزه دارد. در آیت نوبتی معنایش چنین است: ای پیامبر به یاد آر وقتی که ابراهیم در دعایش گفت ای پروردگار من این شهر مکه را جای امن گردان، یعنی این شهر را جای امن گردان، منظور مکه را، و از ساکنانش کسی را که به الله و روز قیامت ایمان دارند از هر میوه ها روزی ده. الله فرمود هر کس که کافر شد او را اندکی در این دنیا بهره‌مند گردانم، سپس به عذاب آتش دوچارش گردانم. چه جایی بازگشتی بد است، یعنی برای کافران. و این جواب به سوالی نوبتی بود. ابراهیم علیه السلام در دعا شهری مکه را در نظر داشت. در جوابی درست این بود. 8 نفر جوابهای درست گفتند. خب خب اینجا عجم تجه نوشته کردند. البته من جوابهایی که شما نوشته میکنید میخونم و بعضا جوابهای خطا باشه جوابی خطا را من نمیخونم، از این خاطر که باز مبادا به عزت نفس کسی نرسیم و فقط جوابهای درست را میخونم. یعنی در داخل برنامه نیست، ما هر کسی که جوابهای خطا میگویند ما آنها را دیده نمیتوانیم و مهمش چون پیشتر نیز من تاکید میکنم مهمش اشتراک کردن است، یعنی برد کردن یا غالب شدن یا مغلوب شدن این قدر معنا ندارد. به هر حال اشتراک کردن و درک کردن یک جهان معنی از غذای معنوی برای ما و شما است، این است مهمتر. و بیایید ببینیم کیا به پیش برآمدند. احمد، آمینه، فاطمه، عمر حبیب و علیشیر، آنهایی که در جایهای نمایان قرار دارید. و علیشیر پای هم به 3 سوال ما جوابهای درست گفتید. من شما رو تبریک میکنم. معنای قرآن چیست؟ گوش کردن، خواندن، پهن کردن، نگاه کردن. معنای قرآن چیست؟ کدامش جوابی درست است؟ در واقع هر روز میگویم ما قرآن میگویم، اما چی باشد؟ بله جوابهای درست از جانب عین‌الدین آمده رسید. عمر فاروق، دلیر حجمت، لا اله الا الله، علیشیر عظیم، فاروق جوابی درست گفتید. خب عجم تجه جوابی درست گفتید. بله خواندن. بله معنای قرآن خواندن بوده است و 7 نفر در داخل برنامه ما جوابی درست گفتند. 4 نفر گفتند که پهن کردن، اما چنین نه، خواندن بوده است. و واقعا به نهایت برنامه آمده میرسیم. بیایید ببینیم کیا به پیش برآمد. در جای اول احمد، امینه، عمر حبیب، فاطمه و علیشیر، آنهایی که در جایهای نمایان قرار دارند. و احمد همگی به 8 سوال ما پی هم جوابهای درست گفتند. یگان جوابشان خطا نبود. ماشاءالله. و سوالی نهایی، سوالی چه خیلی بگم، سوالی است که در آن خطا نیست انشاءالله.
саволест, ки каме роҳат ҳам кунем. ва 2 маротиб холӣ зиёд мегиред. имрӯза озмун бароятон писанд шуд, маъқул шуд? хуб, ҷавобҳо, вариантҳо дар поён аз кадомашро мехоҳед интихоб кунед? ва ташаккури зиёд мегӯям ба ҳама онҳое, ки тавонистанд вақти худашонро дариғ надошта дар барномаи мо иштирок кунанд. Ва бубинед, аллакай 8 нафар ҷавоб гуфтанд, 9 нафар. хеле хуб. бале, ҷавобҳои дуруст. Ҳамагӣ ҷавобҳои дуруст гуфтанд. хуб, 3 нафар гуфтанд, ки боз мехостем ва аксарият гуфтанд, ки бале, барнома маъқулашон шуд. хеле хуб, ташаккури зиёд барои шумо, тамошобинони азиз, ва ташаккур мегӯям барои он, ки чати моро низ, чатро низ гарм нигоҳ доштед. бубинед, чати мо хеле фаъол аст ва ҳамагон менависанд. ва биёед акнун бубинем кӣ ба пеш баромад. қисмати хуби барномаи мо. Ман бениҳоят дӯст медорам ана ҳамин қисматро, кӣ ба пеш мебарояд. омина дар ҷои се ва дар ҷои ду муслима ва дар ҷои аввал аҳмад. Ман шуморо табрик мекунам. ҳама онҳое ки Умар, Ҳабиб ва Алишер низ дар ҷойҳои намоён қарор доштед, ман шуморо низ самимона табрик мекунам. хеле хуб, хеле хуб. ва хуш омадед мегӯям ҳамаи шуморо ва табрик мекунам онҳое ки бурд карданд дар барномаи мо. як бори дигар ҷои се Омина, табрик мекунам шуморо бори дигар. Муслима, шуморо низ табрик. Ва ҷои аввал Аҳмад. Умар, Ҳабиб ва Алишерро низ самимона табрик мекунем. хеле хуб. тамошобинони азиз, инҷо вақти поёни барномаи мо омада расид ва ман ташаккури зиёд мегӯям барои ҳар яки шумо, барои онҳое ки дар барномаи мо иштирок кардед ва умедвор ҳастем, ки боз дар ояндаи наздик барномаро омода мекунем, пешкаши шумо мегардонем. ва як бори дигар ёдрас мешавам, дар шабакаи Замони Донистан, шабакаи ютубии Замони Донистан низ мо таври автоматикӣ ана ҳамин барномаро омода кардем ва иншааллоҳ бегоҳҳо вақти муносиб ки ёфтем дар шабакаи телеграмии Замони Донистан пешакӣ огоҳ мекунем. ва агар шумо обуна набошед, марҳамат ба шабакаи телеграмии Замони Донистан пайваст шавед ва онҷо мо силкаи шабакаи ютубии Замони Донистанро мефиристем, то ки шумо тавонед ба онҷо низ пайваст шавед ва дар барномаҳои такрории мо иштирок кунед. Ман чанд рӯз пеш таври тестӣ он барномаро пешкаши шумо кардам дар шабакаи ютубии Замони Донистан. воқеан мешавад ва ин як боз ёдрасӣ мешавад бароямон ва худатон метавонед саволро хонед ва ҷавобашро бидуни барандаи барнома навишта кунед ва ин низ як осонӣ аст ва иншааллоҳ онро мо рӯзҳои наздик пешкашатон мекунем. ҳатман ба шабакаҳои дигари мо обуна шавед. ва дар ниҳоят ман боз як тарҷумаи маънои сураи дигарро бароятон пешниҳод мекунам ва ин барнома, яъне дониш ва санҷиш, дар шабакаи Қуръон дастурамали инсон рӯзҳои шанбе пешниҳоди шумо мешавад ҳар ҳафта ва соат низ муайян аст, соати
20 با وقت اروپا، 21 با وقت مسکو و 23 با وقت تاجیکستان است. و دیگر اینکه باری دیگر تکرار میکنم، در شبکه یوتیوبی زمانی دانستن طور اتوماتیکی یعنی این برنامه کهوت را ما پیشنهاد شما میکنیم با سوال ها، چون سوال های خیلی زیاد الحمدلله در مدت تقریبا 1 سالی که این برنامه را ما پیشکش شما میکنیم جمع شدند و اون سوال ها را ما و شما میتونیم تکرار به تکرار تماشا کنیم و بازی کنیم، وقتمان را خوب گذرانیم. بهتر از اون که یک چیزی نامعقول را برای خودمون تماشا میکنیم، از برنامه استفاده میکنیم و یک غذای معنوی میگیریم، یک چیز خوب برای خودمون می آموزیم انشاءالله. تماشابینان عزیز، این لحظه من با شما خیر و خوش میکنم تا وقایع های آینده در پناه الله باشد. خودتان و اهل پیوندانتان را الله تعالی در پناهش حفظ کند. تا وقایع دیگر، السلام علیکم و رحمت الله و برکاته. با شبکه تلگرامی ما داخل شود و شما از اولین ها شده MP3 ترجمه معنای قرآن را دسترس میکند و همچنین در ویکتورین آزمون های ما نیز اشتراک میکند. ما با هم پیش میرویم. سوره انشقاق یعنی شکافته شدن در مکه نازل شده است و از 25 آیت عبارت است. اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. به نام الله بخشاینده مهربان. اذا السماء انشقت، چون آسمان در روز قیامت شکافته شود. و اذنت لربها و حقت، و به فرمان پروردگارش گوش دهد و حق بود که چنین کند. و اذا الارض مدت و القت ما فیها و تخلت، و هنگامی که زمین باز کشیده و پهن می شود و کوههای آن در هم کوبیده شود و هرچی را که در درون دارد از خزینه ها و مرده ها بیرون پرتاید و خالی گردد. و اذنت لربها و حقت، و به فرمان پروردگارش گوش دهد و حق بود که چنین کند. یا ایها الانسان انک کادح الى ربک کدحا فملاقیه. ای انسان، تو در راه پروردگارت رنج فراوان میکشی، بعد از آن به پروردگار خویش در روز قیامت دیدار میبینی. پس مکافات عملت را به فضل و عدل الله خواهی دید. فاما من اوتی کتابه بیمینه، هر کس که نامه اش را به دست راستش دهند او مؤمن است. فسوف یحاسب حسابا یسیرا، به زودی از او به طور آسان حساب کنند. و ینقلب الی اهله مسرورا،
و شادمان در جنت به سوی اهلش باز گردد. وأما من أوتي كتابه وراء ظهره اما هر کس که نامه اعمالش از پشت سر داده شود وی کافر است. فسوف يدعو ثبورا به زودی نابودی و هلاکی را طلب کند، یعنی بگوید وای بر من که هلاک شدم، ويصلى سعيرا و به آتش افروخته درآید. إنه كان في أهله مسرورا زیرا او در دنیا نزد اهل خود شادمان و مغرور زیسته بود. إنه ظن أن لن يحور و می پنداشت که هرگز به نزد پروردگارش برای حساب باز نخواهد گشت. بلى إن ربه كان به بصيرا آره، پروردگارش به احوال او بینا بود از زمانی که او را بیافرید تا زمانی که او را از نو زنده گردانید. فلا أقسم بالشفق والليل وما وسق پس الله می گوید به سرخی کناره آسمانی شام سوگند می خورم، یعنی بجز الله برای هیچ کس سزاوار نیست که به مخلوق سوگند خورد. اگر چنین کند و الله تعالی شرک آورده است. و سوگند به شب و هر چی را که فرا بگیرد از چارپایان و حشرات و غیرها. والقمر إذا اتسق و سوگند به ماه چون پرش شود نور آن. لتركبن طبقا عن طبق که ای آدمان به حال بعد از حال دیگر خواهید رسید، یعنی از نطفه به خون بسته و به پاره گوشت و به دمیدن روح و به مرگ و به روز زنده گردانیدن بعد از میرانیدن. فما لهم لا يؤمنون آنان را چی شده است که به الله و روز قیامت ایمان نمی آورند؟ وإذا قرئ عليهم القرآن لا يسجدون و هنگامی که قرآن بر آنها خوانده شود سجده نمی کنند. بل الذين كفروا يكذبون بلکه کافران حق را دروغ می شمارند. والله أعلم بما يوعون و الله به آنچه در دل دارند داناتر است. فبشرهم بعذاب أليم پس ای رسول آنان را مژده به عذاب دردآور بده. إلا الذين آمنوا وعملوا الصالحات إلا الذين آمنوا وعملوا الصالحات لهم أجر غير ممنون مگر کسانی که به الله و رسول او ایمان آوردند و کارهای شایسته کردند پاداشی همیشگی دارند. شما سوره انشقاق یعنی شکافته شدن را شنیدید. از قرآن کریم و ترجمه معنای آن در روش تفسیر میسر و زبان تاجیکی. به شبکه تلگرامی ما داخل شوید و شما از اولین ها شده MP3 ترجمه معنای قرآن را دسترس میکنید و همچنین در ویکتورین آزمون های ما نیز اشتراک میکنید. ما با هم پیش می رویم.